باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جی ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن تے خیر و خیریت نال ہوسن۔ جیڑے جیڑے ملکاں چ تکنے، اسپیشلی یو کے چ بھیناں بھرا اور جیڑے جیڑے ملکاں چ تکی رہے، اللہ تعالیٰ نے فضل و ایمان چ ہوسن۔ تے تساں نا بہت بہت شکریہ جناب، اپنا قیمتی ٹائم کڈی ساڑے ولاگ تکنے ہو، ساڑیاں ویڈیو تکنے ہو اور اساں ٹائم دینے ہو۔ تے اس ویلے ناظرین، اساں موجود ہاں منگلا ڈیم۔ اج تساں جناب اپنے ولاگ وچ اساں منگلا ڈیم نے بارے چ اپڈیٹ دیساں۔ تے نال کنکاں شنکاں تیار ہوئی گئیاں، ہن تساں ولاگ دساں۔ تے معذرت کرنے آں، کچھ عرصے تو ولاگ نہ بنائی سکے، مصروف رہی، اس وجہ سے ولاگ نہ بنائی سکے۔ اس وجہ سے منگلا ڈیم تے نال کنکاں دسنے آں منگلا ڈیم۔ تے منگلا ڈیم نا پانی کافی تیزی نال اپر آئی رہیا ہے، جس کی وجہ تو باڑے نے لوکاں نیاں کنکاں نقصان ہوئی رہیاں۔ بجاڑ ایریا ہوئی گیا، مڑی دوسرا اگے جناب اپر ریلی آلا ایریا، ادھر جیڑیاں پہلے ہی کنکاں نو ڈبی دیاں، لوکاں نا کافی نقصان ہوئی رہیا، لیکن اساں اس پرلی سائیڈ آئے ہاں۔ تے میں تساں کنکاں نا ویو کرائی ہونا، اپر ڈھانگری پاسے پھر لوک جیڑے کپی رہے، پکے شکے لائے ہوئے نے، کنکاں نا پورا دیسی ماحول دساں۔ تے ولاگ نال بنتے رہے۔ تے اس ویلے جناب منگلا ڈیم نا پانی کافی سپیڈ نال اپر آئی رہیا، روزانہ 8، 10 فٹ اچائی تے پانی چڑھی رہیا۔ تے کنکاں لوکاں نی ڈبی دیاں اور بہت نقصان ہوئی رہیا۔ تے ہن ولاگ نال بنتے رہے، نالو نال جیڑے نویں آئے ہو ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو کی شیئر کریں۔ دیکھ سکنے ہو ماشاءاللہ جیڑیاں کنکاں ن، تساں جیسا کہ اگے بیا سی تیار ہوئی گئیاں، لیکن بارش پینے نی وجہ تو دو ترے دیہاڑے بارش رہی ہے، اس وجہ تو کنکاں سجی گئیاں سن۔ تے ہن سکانے واسطے جناب بگے لائے گئے۔ تے چیک کرو ماشاءاللہ بگے لگے ہوئے۔ تے اس کی دیسی سٹائل بگا آخنے، جلے چار پنج ستراں کٹھیاں کرنے نا۔ اس نا مقصد بیسک یہ ہونا کہ کنک سکی جائے، جو بھی کھیجل لگی ہے یا پلی گئی ہے کنک، تے اس نی وجہ تو یہ جناب سکی جائے۔ تے اس نی سائیڈاں پر ہوا پینی ہے، تکی سکنے ہو، تے یہ سکی گئی ہے، ہن تیار ہوئی گئی ہے ماشاءاللہ۔ تے ساریاں نی کنکاں سجی گئیاں سن، کجھاں بندیاں کا پیر چیک کری سکنے، سجیاں کنکاں سکی گئیاں۔ تے نال ہی ہے ساڑے بھائی ندیم، ماشاءاللہ انہاں کنک شنک کٹھی کیتی ہے اتھے۔ تے ہن تھوڑی دیری بعد گواسن۔ تے تساں کی ولاگ ہی دسنے آں، تکی سکنے کنک شنک کٹھی کیتی ہے، اے وی کٹھی کراسن، اے سکی گئی ہے۔ تے بارش پینے نی وجہ تو کنکاں سجی گئیاں سن، کافی دو ترے دیہاڑے نقصان ہویا بندیاں، جس نی وجہ تو منگلا ڈیم وچ کنکاں ڈبیاں۔ اگر بارش نہ ہونی آلی، تے بندے کپی کنن جسا وی رب نی رضا۔ تے ولاگ نال بنتے رہے، اپر تساں جناب دسنے آں کنکاں شنکاں۔ تکی سکنے ہو، میں اپنے چاچو کول آئی گیا، چاچو ندیم کول۔ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہو چاچو؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ تے صحت کیا بانی ہے؟ اللہ نا شکر ہے جناب، ٹھیک ٹھاک۔ تے اج کدھر آئے ہوئے سو؟ سرکار ہے، تکی سکنے ہو، ڈیم اپر آئے ہوئے ہاں، کنکاں کپان لگے ہوئے ساں۔ پہلے تاں بارشاں نال بہوں کوئی نقصان ہوئی گیا وا۔ تے ہن اج دوا دیہاڑا اللہ تعالیٰ مہلت دتی ہے اساں کی۔ تے کنک کپائی ہے، مزدور وی لائے ہوئے ترے چار، کٹھی کرائی ہے۔ تے بھائی ہور تھریشر آلے اچھن لگے ہوئے، او وی کنک کتراساں۔ تے ڈیم وی بہوں تیزی نال آئی رہیا، اس نی وجہ تو بہوں کوئی اساں نے بھائیاں نا نقصان وی ہوئی گیا وا۔ تے اللہ نے طرفوں خیر ہونی چاہینی ہے۔ تے 20، 25 منٹ بعد جناب تھریشر لگسی تے کنک کترانی ہے۔ تے تکی سکنے ہو ساڑے مزدور وی چاہ شاہ پی رہے ہیں جناب، ترے چار لگے۔ آ تکی سکنے فرنٹ کیمرہ لایا تے میں دوسرا نہ دسی سکنا جنے چاہ پی رہے۔ تے اس واری ندیم بھائی می یہ گل باؤ، کم مہنگا مزدوراں نا یا اگے نا سستا؟ انشاءاللہ پہلی واری تے پچھلے سال تے تھوڑا نارمل سی، لیکن اس واری بہت زیادہ ہے۔ کیاں کہ پچھلی واری سمجھو بھائی 2000 پر کوئی مزدور اچھنا سی، 1800 پر، اس وقت 2500 پر، 3000 پر، اپنے اپنے کوئی بچنا وی ہے بندے کنکے چوں ککھ وی نہیں۔ بچنا ایہہ ہی ہے وا جیہڑے جناب ساں سالاں نے اک دانے کٹھے ہوئی جانے نا، ایہہ ہے۔ ہور کیا بچت ہے؟ تساں پتہ خرچے تے سارے کرنے پینے نا۔ ایہہ گل ہے، اساں آپوں ذمہ دار ہاں، لیکن اساں اے ساڑی آڈینس کی باں تے ماشاءاللہ اساں نے دانے گھرے نے ہوئی جانے، لیکن ایہہ ہے کہ آٹے نہیں لینا، پچھے کستال نہیں اساں ہونا پینا۔ سفیان بھائی، تساں کی پتہ وا چنار آٹا وا اس لے لائناں چ کھلی کھلی رہنا، جیلے ساڑی واری آٹا ہی ختم ہوئی جانا۔ تے اس تو بہتر ہے بھائی اپنا تھوڑی محنت کری کنو، کوئی سال سوکھا ہوئی جائے۔ کیا خیال ہے؟ بہت شکریہ چاچو جی، ٹائم دیتا ہے۔ سفیان بھائی، تساں بہت بہت شکریہ، تساں ساڑے واسطے ٹائم کڈیا۔ تے سفیان بھائی بہت اچھی ویڈیو بنائی رہے ہیں۔ انہاں جناب چینل لائک کرو، سبسکرائب کرو جناب تساں۔ تے مہربانی سفیان بھائی تساں۔ بہت شکریہ جی، اگے جلی وی تساں ولاگ دسنے آں، ولاگ نال بنتے رہے، نالو نال ہن چاچو ندیم ہور کم کرسن۔ تے میں تساں اپنیاں کنکاں دساں۔ سیرے آلیاں ڈھانگری بہادر۔ تے اتھے اپر جلی تساں کنکاں شنکاں چیک کرانے آں۔ تے فلی دیسی ماحول ہے۔ پہلے ساڑے جیڑے بڑے بزرگ ہونے سن، او جناب جلے کنکاں نا پہلا ماحول ہونا سی، او جناب ویپرے تو بغیر کپے مہینہ پورا جناب کنکاں گاہنے سن، لیتری ہونی سی۔ اس تو بعد جناب گالا لگنا سی۔ تے جناب بڑا سسٹم سی جلے پہلے زمانے۔ تے تھاں لوک موریاں گراں تیار۔ تے اس ویلے تکی سکنے ہو لوک کنکاں ہی مصروف ہن۔ تے کوئی چند بندے گراں نے، جنہاں نی وجہ تو لوکاں نے فصل خراب ہونے۔ مال بچہ اساں وی رکھیا، یعنی کہ ڈیرا رکھیا۔ تے تکی سکنے ہو مائیاں، اے کنکاں ہی لگی ہیں اس ٹائم۔ اے اس بارے فصل نقصان ہونی ہے، بھی چیک کری سکنے ہو ویڈیو وچ۔ تے ماشاءاللہ اے تکی سکنے ہو ہر پاسے بندے لگے، رونق لگی۔ تے دعا کرو کہ اللہ تعالیٰ پاک رحم کرے، بارش نہ ہوئے، جس کی وجہ سے پھر کنکاں لیٹ ہوئی جاسن، کھانیاں پیسن، مزدوری بکھلی دینی پیسی بندیاں کی۔ تے اگے جلی کے تساں دسنے آں۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ ولاگ اور اس نے تو بعد منگلا ڈیم نے پانیاں نے بارے ہی تساں دسیا۔ تے اج نا ولاگ تساں پسند آیا ہوسی، جس نے چ اساں تساں جناب اپنی ثقافت دسی ہے کہ اساں کسان کسا کنکاں کپنے آں، کسا راہنے آں، او وی پچھے جے تساں دسنے رہے آں۔ تے ہن جناب کٹائی نی سیزن تساں فصل دسی ہے، بارشاں نے بارے چ وی بایا۔ تے اسپیشلی یو کے نے بھراواں نی فرمائش سی تے میں سمجھنا لیتی ہوسی، جنہاں اسپیشلی اس ولاگ واسطے نہیں آخیا، ہورناں بھیناں بھراواں بہوں آخیا، لیکن اسپیشلی ساڑے یو کے ہونے نا شاد بھائی، تے انہاں نا یوٹیوب چینل ہے، تے انہاں بڑی فرمائش کیتی، اساں اسپیشل کال وی کیتی ہے کہ اے ولاگ بنانا جناب کنکاں نا، تے اساں انہاں نا شکریہ ادا کرنے آں جناب، جیڑا او ساڑیاں ولاگ تکنے، نال عادل بھائی، اور وی جتنے اساں ولاگ تکنے۔ تے جناب جیڑے نویں آئے ہو ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو کی شیئر کرے۔ انشاءاللہ ایہہ جے نویں ولاگ نال تساں ملساں۔ اپنے بھرو سفیان مہربان کی اجازت دیو۔ خدا حافظ۔ اللہ پاک تساں اپنے حفظ و ایمان وچ رکھے۔ آمین۔